السلام علیکم، کیا حال وال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید ہے سارے دوست خیر خیریت نال ہوسو۔ کݙہیں ٻہہ کے سوچے وے کہ اساں کینجھے ہک دور گزریندے پئے ہیں، کینجھے دور والے پاسے اساں ویندے پئے ہیں، عنقریب کینجھا وقت جیڑھا ہے ساݙے اتے آوݨ والا ہے، انہیں لوگاں دے اتے۔ او اینجھا دور ہے، اینجھا وقت ہے، تنہائی پسند لوگ تھیندے ویندن۔ تساں اکثر ݙٹھا ہوسی، اکثر اوقات لوگ ٻیٹھن تنہائی دے وچ، نہ کہیں نال ڳالھ کریندن، نہ کہیں دے کٹھے ونڄ کے ٻاہوݨ گوارا کریندن، بس تنہائی ہووے، سیپریٹ، کلھے ٻیٹھن، سچیندے ٻیٹھن۔ ایہا چیز انسان کوں ٹینشن the شکار بݨیندی پئی ہے۔ ایہا سوچ، فضول دی سوچ، کہیں کم دی نہ سوچ، انسان کوں پاڳل کیتی ویندی ہے۔ فارغ وقت وچ ٻیٹھن تے ٻیٹھے ٻیٹھے تے سچیسن ٻیٹھن، نہ کہیں نال اٹھݨ ہے، نہ کہیں نال ٻاہوݨ ہے، نہ کہیں نال ݙکھ درد ونڈݨ ہے، نہ کہیں دے نال کوئی سلام دعا، مطلب کوئی ٻیا تعلقات ہے۔ ایندی اصل وجہ کیا ہے؟ ایندی وجہ فضول دیاں سوچاں، فضول the depression, فضول دا ٻاہوݨ ہی ہے، فضول مطلب کہیں کھاتے نہیں ویندی اے ڳالھ۔ اڳیں دا دور کیویں ہوندا ہئی؟ اڳے کہیں ٹائم we بندہ فارغ وقت وچ ہویا یا ناول پڑھدا ہئی یا ونڄ کے کہیں دوست نال ٻہندا ہئی، اوکوں اپݨے تکلیف، ݙکھ، درد ݙسیندا ہئی کہ اے مسائل چلدے پئن۔ او جیویں سیاݨے آہدن کہ مشورہ دیوار نال ہی کر گھنݨا چاہیدا ہے، کہ اوندے نال بندہ کو اڳلا بندہ مشورہ ݙیندا ہئی کہ تیکوں کیا کرݨا چاہیدا ہے، تیݙا کیا مسئلہ ہے، توں ایندا ڈپریشن کنے، اینگزائٹی کنے توں نکل کیویں سڳدیں؟ اڄ کل کیا ہے؟ اڄ کل صرف تنہائی پسند لوگ تھیندے ویندن۔ کہیں جاہ تے وی تساں ݙٹھا ہوسی کہ کوئی بندہ فارغ ٻیٹھا ہووے اور او اٹھی کریں کہیں نال والے ہمسائے کنے یا کہیں دوست نال ونڄ کے ٻاہوے، ونڄ کے اوندے کوئی ݙکھ درد ونڈے یا ہوندے کوئی تکلیفاں سݨے، نہ سݨݨ گوارا ہن اوکوں، نہ اوکوں ونڄ کے ݙسݨ گوارا ہن۔ صرف او اپݨی مستی اچ مست ہے، ڈپریشن the شکار ہے، ٹینشن الٹا اوکوں ودھدی ویندی ہے، بجائے کہ ٹینشن کم کرݨ دے، کہیں نال ونڄ کے ٻاہوݨ دے، کہیں نال ونڄ کے کوئی ݙکھ درد ونڈݨ دے، او اپݨے اتے بوجھ بݨیا ٻیٹھے، اپݨے اتے اپݨے ݙکھ سوار کریندا ویندے، اپݨے اتے اپݨی تکلیف سوار کیتی ٻیٹھے۔ اوندے واسطے اے ہے کہ اساکوں اپݨے پچھلے تعلقات، ساکوں اپݨا ایک اچھا خاندان کریئیٹ کرݨ دی ضرورت ہے۔ ساکوں اے ضرورت ہے کہ اساں اپݨے دوستیں کوں ٹائم ݙیوں۔ سب توں پہلے جیڑھے ساݙے دوست ہن، ساݙے فیملی ممبر ہن، اساں اپݨی فیملی کوں ٹائم ݙیوں، فیملی دے تکلیفاں سݨوں، فیملی دے سݨوں کہ مسائل فیملی اچ کیا چلدے پن۔ ول ہنیں دا اگر نوجوان ہے بندہ، ہنیں دے بجائے تکلیفاں ودھاوݨ دے، بجائے انہیں کوں مزید ڈپریشن ݙیوݨ دے، ہنیں دا حل سوچے، ہنیں کوں تسلی ݙیوے کہ یار چلو ٹھیک ہے، مشکل وقت ہے، کوئی آ ڳئی ہے ٹینشن، کوئی پریشانی ہے تو کوئی ڳالھ نہیں، ہوندا رہ ویندے۔ لیکن اساں تساں یا تاں ٹائم نہ ݙیسوں فیملی کوں، اگر کوئی انفارچونیٹلی ٹائم ݙیسی تاں ہنیں دی کوئی غلطی پکڑ کے الٹا انہیں کوں ڈپریشن کریسی، اے کیتا کیوں وے؟ اے تساں کیندے کنے پچھ کے کیتے؟ فلاں کیوں کیتے وے؟ ڈھمکاں کیوں کیتے؟ اوندا حل نہیں سوچݨا۔ اے نہیں سوچݨا کہ ایندا ہݨ حل کیا ہے، اینکوں آخر ایندا کوئی رفع دفع کیویں کر سڳدے ہیں، اے نہیں سوچݨا۔ بس ہونکوں الٹا ذلیل کرݨا ہے۔ کوئی دوست آ ڳئے، آ تے کوئی تکلیف ݙسی اس کہ یار میکوں اے مسئلہ ہے، میکوں اے ٹینشن ہے، اے پریشانی ہے، اوکوں انجوائے کر کے سݨسن، اوکوں بجائے کہ اوکوں کوئی حل ݙسن، بجائے اوکوں تسلی ݙیون، اوکوں سݨ گھنسن۔ سݨ کریں اوکوں، ہوں دوست کوں، ہوں سڄݨ کوں، ہوں بھرا کوں تسلی ݙیوݨ دی بجائے پورے زمانے دے وچ چا کریں اوکوں گھمیسن، پورے زمانے کوں ݙسیسن، اے بندے کوں اے مسئلہ ہی وی، اے بندہ ایں چیز وچ پریشان ہی، کہیں رشتے دے معاملے دے وچ، کہیں پیسے دے معاملے دے وچ، سو مسئلے مسائل ہوندن بندے کوں۔ پورے علاقے کوں بجائے اوندے خیر خواہ بݨݨ دے، ہوں ٹائم خیر خواہ بݨے ٻیٹھے ہوسن، ہوں ٹائم اوندے کوں آکھسن، ہاں، کیا کیا، اڳوں کیا، اڳوں ݙس، اڳوں ݙس، انجوائے کریندے ٻیٹھے ہوسن۔ تھوڑی جی ایویں فارمیلٹی واسطے آکھ ہوسن، یار برا تھیندا پئے تیرے نال، ایں نہیں ہووݨا چاہیدا۔ اگر مشورہ اونکوں ݙیسن ہی سہی تاں ݙو نمبر مشورہ ݙیسن، ہݨ توں ونڄ کے ایں چا کر، توں عدالت لڳا ونڄ، توں انہیں کوں یار ڈھوا سڳدیں، تیݙے کنے جرات ہے۔ اونکوں ایں نہ آکھسن یار ہیندا کوئی حل سوچ، ہیندے کوئی صلح والے پاسے آ، یا اگر کوئی ٻیا مسئلہ ہے، اوکوں کوئی پازیٹیو مشورہ ݙیوݨا کائنی، الٹا اونکوں پھسوا کریں پورے زمانے دے وچ گندا کریسن۔ ولا او خود اوہے دوست، اوہے تعلق، اوہے برادری، او ݙسیندی ودی ہوسی سارے لوگیں کوں، اے ایں چکر اچ پھسیے، اے ایں کیتے سی، فلاں کیتے سی۔ لہٰذا اینجھے دوستیں کنے بچ کریں۔ اگر تساں کنوں کوئی ٹینشن پریشانی والی ڳالھ ہے، تساں کوئی اپݨے مخلص دوست نال ونڄ کے شیئر کرو، اوں دوست نال جتھاں پتہ لڳے کہ اے بندہ ساکوں پازیٹو مشورہ ݙے سڳدے، اوندے نال شیئر کرݨی چاہیدی ہے۔ اپݨے آپ کوں فضول رکھݨ کنے، فضول ٻاہوݨ کنے، ڈپریشن کنے ٹھیک ہے کہیں کوں ٹائم ݙیو، کہیں دے ݙکھ درد سݨو، اپݨے ہن تے کہیں کوں سݨواؤ انہیں دا، تاکہ تہاݙی کمیونیکیشن اچھی تھیوے۔ ہک تنہائی والے دور کنے نکلوں۔ اے دور مزید اڳوں تے ساکوں گھن کے ویندا پئے، پچھوں تے کوئنی سے آندے پئے۔ اے ہولے ہولے ودھدا ویندے، ساݙے اتے حاوی تھیندا ویندے اے دور۔ ہیندے کنے بچݨ واسطے ساکوں اپݨے پراݨیاں محفلاں، جیڑھیاں ساݙے ݙاݙے بابے کنے آندیاں پئن، بزرگیں کنے آندیاں پئن، ہنیں کوں بحال کرݨا چاہیدا ہے۔ اللہ تہاکوں سلامت رکھے، خوش رہو، آباد رہو۔